اتتخذنا هزوا؟ قال اعوذ بالله ان اڪون من الجاهلين. الله تعاليٰ جي سهڻي نبي موسيٰ ڪليم الله جي بني اسرائيل واري قوم جي اندر ماڻهو قتل ٿي ويو. ڇا ٿيو؟ ڳالهه ياد رکجو، ماڻهو قتل ٿي ويو، ڇو ته هيء ڪتابي حڪايت نه، رب جو قرآن پيو ٻڌايان. ماڻهو قتل ٿي ويو. قتل ڪنهن ڪيو؟ سڳي سئوٽ ڪيو. ڇا جي ڪري ڪيو؟ دولت جي لالچ ۾ ڪيو. ڏٺئي ته هي اڪيلو آ، هن کي ڀاء به ڪونهي، ڀيڻ به ڪونهي، مان اڪيلو هن جو سئوٽ هان، دولت هن جي گهڻي آ. راتو رات ۾ پنهنجي سئوٽ کي ڪهي ماري وڃي پاڙي وارن جي در تي اڇلائي آيو. صبح جو سويل الله جي نبي موسيٰ ڪليم الله جي دربار ۾ سڀني کان ساجهرو دانهون ڪري اچي پهتو. ڪوڙو خبر اٿو دانهون ججهون ڪندو آ. سڀني کان پهرين دانهون ڪري اچي پهتو، او سهڻا ڪليم! منهنجو سڳو سئوٽ مانگر مڇ وارا ڳوڙها ڳاڙڻ شروع ڪيائين. او الله جا نبي! منهنجي سڳي سئوٽ کي خبر ناهي ڪير رات قتل ڪري ويو آ. وارو ڪر رب کان پڇي ڏي ته اسان جو سئوٽ ڪنهن ماريو آ. شڪر ڪر مديني واري جو امتي هئين جو سڌو سنئون دعا گهرڻ جو رب توکي اختيار ڏئي ڇڏيو آ. قدر ڪونه ٿئي منهنجي حبيب جو، هجين حضرت موسيٰ جو امتي ته خبر پوئي هه ته دعا هڪ هڪ دعا جي لا سهڻي نبي جي دربار تي ڪيئن وڃبو آ، پر عاشقن ته انهي کي به راز سڏيو آ ته منهنجي محبوب جا غلامؤ! رب چوي ٿو ته مان ڏيندو آهيان، اي حبيب جا غلامؤ! توهان کي ته يار جي صدقي سڌو سنئون پيو ڏيان، ورنه مان ته خدا ڏيندو ماهيان پر ڏيندو پنهنجي نبي جي در تي هان. هر امت کي چوندو آهيان گهرڻو مون کئون اٿو اچو نبي جي در تي، اتي اچي دانهون ڪيو رڙيون ڪريو پوء اهو گهري ته ڏيانو، شڪر ڪيو جو منهنجي يار جا امتي هو ان ڪري پيار ڪيو ٿمانو ته منهنجو محبوب توهان جي لاء گهري چڪو آهي هاڻي توهان گهرو ته ڏيندو وڃان. سهڻي موسيٰ ڪليم الله الله جي دربار ۾ دعا گهري، مولا منهنجي قوم وارا آيا نه قتل ٿي ويو آ، هنن جو الائي قتل ڪنهن ڪيو آ. رب ذوالجلال حڪم ڏنو سهڻي موسيٰ کي، ان الله يأمرڪم ان تذبحوا بقره. او منهنجا سهڻا موسيٰ انهن کي چئو ته مان الله جو حڪم آ وڃي ڳئون ڪهن. ڇا ڪن؟ ٿورو ڳالهاء ڇا ڪن؟ آيا هن خوني ڳولڻ. الله کان پڇي ڏي ته خوني ڪير آ؟ رب جواب ٿو ڏي چوين ته وڃي ڳئون ڪهن. جواب ڏنو قالو اتتخذنا هزوا. اي مذاقون ڇو ٿو ڪرين سهڻا موسيٰ، ٺٺولون ڇو ٿو ڪرين سهڻا موسيٰ، اسان ته قاتل ڳولڻ آيا هون، رب کان پڇي ڏي ته قاتل اسان جو ڪير آ، تون ٿو چئين ته وڃي ڳئون ڪهو، اها مذاق آ، سهڻو موسيٰ جواب ٿو ڏي، اعوذ بالله، پناهه ٿو گهران پنهنجي رب جي، ان نڪون من الجاهلين، اهي مذاقون ته جاهل ڪندا آهن، مان موسيٰ اهو چوندو آهيان جيڪو منهنجو رب فرمائيندو آهي. رب ٿو ائين چوي؟ چي ها. قال ادع لنا ربک. يبين لنا ما هي. اڳتي ڪاهي ڪو حافظ آيتون ڪافي آهن ذهن ۾ نٿيون اچن ڀلا ترجمو ٻڌائيندو هلاوه. رڪوع پڪو ڪري ڇڏيو پهرين سيپاري جو ستون رڪوع. او سهڻا موسيٰ جيڪڏهن اها ڳالهه ائين آ ته الله کان پڇي ڏي ته اها ڳئون ڪهڙي آ. اها ڳئون ڪهڙي آ؟ قالوا ادع لنا ربک يبين لنا ما لونها قال انه يقول انها بقرة صفراء فاقع لونها تسر الناظرين. الله چيو جي ڳئون ٿا پڇن ته ٻڌائين ڳئون جو رنگ فلاڻو ڏاڍو دل کي وڻندڙ به آ، ڏاڍي من موهيندڙ به آ. قال ادع لنا ربک يبين لنا ما هي ان البقرة تشابه علينا وإنا ان شاء الله لمهتدون. او سهڻا موسيٰ، ڪجهه ڳالهه سولي ڪري ڏني ٿئي، هاڻي اها ڳئون اسان کي ڳولڻ سولي ٿي پوندي. خدا کي خبر ڪانه هئي ڇا ته هن کي هڪڙي ڌڪ ۾ چئي ڇڏي ته ويٺو اٿو جيڪو ڳالهيون پيو ٿو ڪري. راز ڪهڙو آ؟ راز ته قرآن ڪريم جي تلاوت سان پردو کڻڻ ٿو چاهيان. رب جي سهڻي حبيب، رب جي سهڻي نبي موسيٰ ڪليم الله ڳئون جا پتا پار ٻڌايا. هوڏانهن اهي جوان ان ڳئون جا پتا پار چون ٿا هاڻي ڳالهه سولي آ. قالوا ادع لنا ربک يبين لنا ما هي. يار حافظ انور ته هيو ان لاء ڪڏهن الائي ڪونهي. حافظ صاحب تون ههڙو چرياڻ حافظ ويٺا ٻڌايو ڇو نٿا؟ نٿا آخري ڀلا. قال ذلول تثير الارض. ڀلا جيڪو ذهن ۾ اچي ٿو پڙهان ٿو. قال ذلول تثير الارض. الله نشانيون ٿو ڳئون جون ٻڌائين ته هيء ڳئون وڃي ڳولهيو، رنگ جي ههڙي آ. قال ذلول تثير الارض ولا تسقي الحرث مسلمة لا شية فيها. قالوا الآن جئت بالحق فذبحوها وما كادوا يفعلون. اها ڳئون جنهن جو رنگ هي آ، نشان هي هن، ان کان هر ڪڏهن ڪو نه وهرايو ٿن، ان کان پاڻي ڪڏهن ڪو نه وهرايو ٿن، يعني وڏي به ڪانهي ڪا، ننڍي به ڪانهي ڪا، ڪاڏي رب جو قرآن، ڪاڏي ڳئون جون نشانيون. غور ته ڪر مسلمان. ڳئون ڳئون آ، ڳئون ڪنهن جي آ، بعد ۾ ٿو ٻڌائين. جيڏي مهل سڀئي نشانيون ملي ويون، رب ذوالجلال فرمايو انهن کي چئو ان ڳئون کي ذبح ڪر. ڳئون ذبح ٿي وئي. وَإِذْ قَتَلْتُمْ نَفْسًا فَادَّارَأْتُمْ فِيهَا وَاللَّهُ مُخْرِجٌ مَا كُنْتُمْ تَكْتُمُونَ. فَقُلْنَا اضْرِبُوهُ بِبَعْضِهَا كَذَلِكَ يُحْيِي اللَّهُ الْمَوْتَى وَيُرِيكُمْ آيَاتِهِ لَعَلَّكُمْ تَعْقِلُونَ. لاڳيتيون آيتون پڙهي متان ذهن مان نڪري وڃن. منهنجي ڪريم رب فرمايو، چئين اها هن ڪلر جي ڳئون جنهن ۾ هيء نشاني به هجي، هيء نشاني به هجي، هيء نشاني به هجي، رنگ جي به ههڙي هجي، دل کي به وڻندڙ هجي، ان کان ڪڏهن هر به نه ڪهرايو ڪنهن هجي، ان کي ڪڏهن پاڻي به ڪنهن نه وهرايو هجي، ان ڳئون کي خريد ڪري، ان ڳئون کي ڪهن. غور سان ٻڌ قرآن. ان ڳئون کي ڪهن، ان ڳئون کي ڪهي ڪري پوء ڪٺل ڳئون جي گوشت جو ٽڪرو کڻي ان مئل کي هڻن، مئل پاڻهي جيرو ٿي ٻڌائيندو ته مون کي قتل ڪنهن ڪيو آ. او منهنجي پيرن جي پير جي ڪرامت تي اعتراض ڪرڻ وارا، جواب ڏي، موسيٰ ڪليم الله جا غلام، جيڪڏهن رب چوي ته ڳئون کي چوين ڪهي ڪري، ان ڪٺل ڳئون جي گوشت جو ٽڪرو مئل کي هڻن، اهو پاڻهي جيئرو ٿيندو. جڏهن ائين ڪيو ويو، ان ڳئون جي مئل ڳئون کي ڪهي ڪري، ان جي گوشت جو ٽڪرو جيئن ان مئل کي هنيو، اٿي مٿي نهاري، سئوٽ کي چئي، شرم نه ٿو اچئي، رات مون کي ڪهي وري هينئر قاتل ڳولڻ لڳو آن. موسيٰ ڪليم الله جي امت ۾ رب چوي، ڳئون کي ڪهي ڪري، ان ڳئون جي گوشت جو ٽڪرو مئل کي هڻو ته زنده ٿي پوندو، ڇو؟ ان ڳئون جو تعلق هڪ الله جي ڪامل وليء سان آهي. موسيٰ، هاڻ وري ڳئون جو تفصيل ٻڌ. موسيٰ ڪليم الله جي بني اسرائيل قوم ۾ هڪڙو ولي آ، نه الله جو وعدو آ، الخبيثات للخبيثين والخبيثون للخبيثات والطيبات للطيبين والطيبون للطيبات. الله جو وعدو آ، نيڪ مردن کي رب نيڪ عورتون ڏيندو آ، پليت مردن کي رب پليت عورتون، پليت عورتن کي رب پليت مرد ڏيندو آ. الله جو قرآن چئو ته سچو آ. ان ڪريم رب جي سهڻي موسيٰ ڪليم الله جي بني اسرائيل قوم جو ولي آ، پاڻ به ولي آ، گهر واري به ولياڻي آ. پٽڙو هڪڙو آ، اجل جي گهڙي قريب آئي آ، زال کي ٻڌائيندو آ، يار هاڻي پنهنجي يارو ياري آ. هاڻي پنهنجي پرينء ڏي وڃون پيا. زال چوندي آ، وڃڻ وارن کي ڪير به ڪو نه روڪيندو آ، مگر پنهنجي ٻچڙي جي لاء پاڻ وٽ ورثي ۾ هڪڙي ڳئون آ، ٻچڙو پنهنجو ننڍڙو آ، جيڪا اها ڳئون وڏي به ڪانهي ڪا، ننڍڙي کير پياڪ به ڪانهي ڪا، وچ ٿري آ، هاڻي ان جو ڇا ٿو ڪرين؟ اهو الله جو ولي فرمائيندو آ، فڪر نه ڪر، اها مالڪ جي حوالي ٿو ڪيان. ان ڳئون تي هٿ رکندو آ، غور سان ٻڌ، کول وڃي قرآن، ڳئون تي هٿ رکندو آ، هٿ رکي ڪري چوندو آ، منهنجا مولا، جيسين منهنجو ٻچڙو جوان ٿئي تيسين هن ڳئون کي سنڀالي رکجان. ڳئون مان رسو کولي ڇڏيندو آ، ڳئون جهنگ منهن ڪري هلي وئي آ. منهنجا دوست فقير پنهنجي ڪريم رب ڏي راهي ٿي ويو آ. موسيٰ ڪليم الله جو امتي آ. اهو ٻچڙو اڄ ننڍو سڀاڻي وڏو. جڏهن ٻچڙو سمجهدار ٿيو، پنهنجي جيجل امڙ کان پڇيائين، اما! ڀلا هاڻي گذر سفر جي لا ڇا؟ ٻچا ها سمجهي ويس. هاڻي تنهنجي دماغ ۾ محنت جو جذبو آ. تنهنجي پيء جي هڪڙي ڳئون آ. اما ڪٿي آ پٽ هٿيڪي آ. اما ڪٿي آ پٽ هٿيڪي آ. ٻڌا ٻڌائيندي مين. صبح ٿيو جهنگ ۾ ٻچا هليو وڃو ها منهنجي اما وچ جهنگ ۾ بيهي چئو منهنجا ڪريم رب منهنجي بابي جيڪا اسان جي امانت ڳئون تنهنجي حوالي ڪئي اها واپس ڏي. اهو نوجوان ٻچڙو جهنگ ۾ بيهي ڪري الله جي دربار ۾ دعا گهرندو آ. ڳئون سامهون منهنجا دوست ڍڪون ڪندي ايندي آ، ڪاهي گهر ايندو آ. غور سان ٻڌجان، ماء صاحب ولايت آ، ٻچي کي چوندي آ ڳالهه ٻڌ، اڄ صبح جو سويل منڊي ۾ ڪاهي وڃجان، پر غور سان ڳالهه ٻڌ، صرف 3 درهم ان جي قيمت گهرجان، جيڪو مٿي ڏيئي مٿي به نه وٺجان. جيڪو گهٽ ڏيئي گهٽ به نه وٺجان، پر شرط هڪڙو ڏجانس، ڳئون ته توکي ڏيون ٿا، پر جيڏي مھل وڪڻندي ته وري اسان سان رابطو ڪندي. هائو اما، هائو ٻچا. صبح ٿيو ٻچو ڳئون ڪاهي ويو، بيٺو آ ڪو واپاري ڪونه اچي. شام ٿي چيائين ڀلا گهر ڪاهي وڃان. هڪڙو واپاري آيو، او نوجوان ڳئون وڪڻندي؟ ها وڪڻندس. قيمت گهڻي آ؟ 3 درهم. اچي وٺ. چيائين وٺندس پوء پهرين هڪڙو شرط آ. ڪهڙو شرط آ؟ 3 درهم ته وٺندس پر جي ڳئون وڪرو ڪندي ته پهرين اسان سان ڳالهائيندي. چيائين انهي شرط کي ڇڏ، اچي 6 درهم وٺ. چيائين 6 به ڪونه وٺندس. ڇو؟ چيائين منهنجي امان مون کي جهليو آ. واه سهڻا لطيف. ڀلي ڄايون مائرون، ڀلي ڄايون مائرون، سنديون صالحن محشر جي ميدان ۾ تني ڏاج ملن، باقي ٻين ويچارين ته اوجاڳائي اجايا ڪيا. امڙيون به اهڙيون، ٻچڙا به اهڙا، ائين ڪونه ڏيندس. موٽي آيو، ٻچا ڏي خبر، ڳئون ڪانه وڪي. امان سڄو ڏينهن ڪير ڪونه آيو. هڪڙو آيو، جنهن ٽن جي عيوض ڇهه ڏنا، شرط ختم چيائين، پر مون چيو ته شرط ختم ڪونهي. ٻيو ڏينهن ٿيو ساڳيو معاملو. جڏهن ٽيون ڏينهن ٿيو، ماء سمجهي وئي، ٻچا هاڻي جي ساڳيو ماڻهو اچي، چئجانس ڳالهه ٻڌ، گهڻو راز رکيئي، جيڪو موڪلئي ٿو اهو راضي آهي يا ڪونهي، ڳالهه سڌي ڪر. امان ها؟ چي ها. ٻچو ڳئون ڪاهي ويو، ڪوئي واپاري ڪونه آيو. شام جو ٽيم، ساڳيو جوان اچي پهتو. اي نوجوان، روز ڳئون ڪاهيو بيٺو آن، ڇهه درهم وٺ، ڳئون جي پچر ڇڏ. چي ڳئون جي ڳالهه بعد ۾ آ، منهنجي امڙ جيجل تولا نياپو ڏنو آ. ٻڌ ڪهڙو نياپو آ؟ منهنجي امڙ چيو آ، جيڪو روز توکي موڪلي ٿو، ٻڌاء اهو هن ڳئون جي وڪڻڻ ۾ راضي آهي يا ڪونهي ڪو؟ نهاري چوي ٿو، واهه جوان، کٽي وئين، کٽي وئين، ڇو جو امڙ جو فرمان بردار آهين. مسلمان نوجوان جي کٽڻ چاهين ٿو ته امڙ جي قدمن ۾ ڪري پئو، امڙ جي قدمن کي چنب، دنيا ۾ ئي جنت ڏس، خبر پوي ته امڙ جي دعا ڪهڙو مقام رکندي آ. وقت تمام طويل ٿي ويو آ، مختصر ڪري وٺان. منهنجا دوست، ان کي چيائين ته کٽي وئين، جي کٽي ويس پر راز ٻڌاء. چي هاڻي هيء ڳئون ڪاهي موٽائي وڃ، هي ڇهه درهم کڻي وڃ، ڳئون ڪاهي موٽائي وڃ، چپڙي ڪري وڃي ويهي رهو، ڳئون جا واپاري ايندا، جيڪو به ڳئون توهان کان خريد ڪري، ڇو ته هيء عام ڳئون ناهي، هيء الله جي محبوب ٻانهي جي ڳئون آ. هن جي قيمت عام مارڪيٽ واري ناهي، جيڪو به خريدار اچي، چپڙي ڪري ويهي رهجو، توهان هن جي قيمت لڳائجو ته هن کي ذبح اسان جي سامهون ڪيو، پوء جيترو به هن جي چم مان گوشت نڪري، ايترو سون ڏيو ته توهان کي ڳئون ڏيون، نه ته ڪو نه ڏينداسين. هيڏانهن اهو معاهدو ٿي ويو، هوڏانهن همراهه قتل ٿي ويو. الله جي نبيء قرآن جون آيتون گواهي ڏئي رهيون. الله جي نبيء نشانيون ڏسيون. بني اسرائيل جي قوم ڳولهيندي ڳولهيندي ان در تي پهتي، جنهن در تي ڳئون بيٺي آهي. ڏٺئون ڦڪي به آهي. وڏي به ڪانهي، ننڍي به ڪانهي ڪا، هن ڪڏهن هر به ڪونه هلايو آ، هن تي پاڻي به ڪونه وهيو ته نشانيون سڀئي هن. چيو، هائو، مشاورت ڪيون، واقعي الله جي نبيء جيڪي نشانيون ڏسيون، ان ڳئون ۾ هن. بابا ڳئون جا مالڪ هن جي قيمت؟ چي هن جي قيمت منهنجي سامهون ذبح ڪيو. ان ڳئون جو گوشت توهان جو، ان کل کي مون کي سون سان ڀري ڏيو ته قبول آ نه ته قبول ناهي. ان نوجوان جنهن جو خون ثابت ڪرڻو هيو، ان جي تمام لامحدود دولت هئي. چيائون وڏي ڳالهه ڪانهي ڪا قوم جو مسئلو آ. هنن ايترو سون ڏنو، ان جي سامهون ڳئون کي ذبح ڪيو. ڳئون کي ذبح ڪري اهو گوشت جو ٽڪرو جو هنيائون، اهو مئل جهرو ٿي اٿي چيائين، ڀاڙيا رات خون ڪري هينئر خوني ڳولهيندو ٿو وتين. بني اسرائيل جي قوم جي ولي جي ڳئون کي ڪهڻ کان پوء به گوشت جو ٽڪرو موئي کي هڻو ته جيرو ٿئي، رب ٿو چوي قرآن ۾. رب چوي قرآن ۾، بني اسرائيل جي قوم وارن کي منهنجي ولي جي ڳئون کي ذبح ڪري گوشت جو ٽڪرو مئل کي هڻو جيرو ٿي ڳالهائيندو. جڏهن بني اسرائيل جو ولي نالي واري ڳئون ذبح ٿيڻ کان پوء ان جو گوشت جو ٽڪرو موئي کي جيرو ڪري سگهي ٿو، اڙي منهنجو پيرن جو پير دعا گهري 12 مهينن جي ٻڏل ٻيڙي به تاري سگهي ٿو. هو ته بني اسرائيل قوم جو آهي ته منهنجي محبوب مصطفيٰ جو ٻچڙو آ. اهو ته منهنجي محبوب مصطفيٰ جو ٻچڙو آ، پر خدا جو قسم آ، مان پنهنجي پير سڄڻ سائين جي توکي ڪرامت ٻڌايان ڪيتري. خدا جي ذات گواهه آ، مديني طيبه جو شهر آ، 2012 جي ڳالهه آ، اڄ راز کليو آ ته ان کي به کوليان ٿو. مديني طيبه جي اندر اسان دوست ويٺا هئاسين، ڪنهن اچانڪ ٻڌايو ته سڄڻ سائين آيا هن. مان چيو ها عشق وارا فقير ٻڌائيندا هن. چيسين هن اکين سان ڏسي آيو هان، سڄڻ سائين آيا هن. اسان چار دوست پوري حرم کي هيڏهون جو هوڏي پيا ڳوليون. سڄي رات گذري وئي، سڄڻ سائين نظر ڪونه آيا. رات جو هڪ بجي تائين ننڊ ڪانه ڪيم. بستري کي ڇڏي سرڪار جي روضي تي حبيبن جي قدمن کان ويهي رهيس. او منهنجا محبوب! جيستائين مون کي مرشد جو ديدار هتي نه ڪرائيندين تيسين مان به نه اٿندس. ويهي رهيس. فجر جي نماز ٿي وئي. خدا جي ذات گواهه آ. فجر جي نماز پڙهيم، ديدار ڪونه ٿيو. بس اتي ئي قدمن کان بيهي روئي سلام پڙهي مون چيو محبوب! هتي به دعا قبول نه ٿي. هاڻي انهي ڏک ۾ پوئتي منهنجا دوست بابي جبريل کان نڪرندو هان، مٿيون پاسو ڏئي ائين روئندو روئندو ايندو هان، جڏهن باب الحجر کان اندر داخل ٿيندو هان، خدا جو قسم آ ڏسان ته سڄڻ سين سامهون قاري عاشق اچ علي صلوة و سلام پڙهي چئو. اڙي خدا جا ٻانها! جڏهن محبوب مرشد منهنجو سهڻو محي الدين مير ته پيرن جو پير آ. پر منهنجو سڄڻ سائين جيڪو دلبر پير مٺا جو غلام آ، سهڻي سائين جو غلام آ، خدا جو قسم آ عاشق اڄ به آئون پنهنجي ڳالهه ٿو ڪيان، مان جڏهن به پنهنجي دل سان پنهنجي سهڻي سڄڻ پير کي تصور ڪري ذڪر ڏي خيال ڪري سڏڙو ڪيو آ ته منهنجي رب منهنجي مراد به پوري ڪئي آ، دلبر ديدار به ڪرايو آ. هر فقير کان پڇندي ته هو ائين ئي چوندو ته منهنجو ڪامل پير ايترو مهربان آ ته منهنجا دوستو خدا مهربان آ، محبوب مصطفيٰ مهربان آ، يا رب تو ڪريمي و رسول تو ڪريم، صد شڪر ڪي هستي ميان دو ڪريم، شڪر ڪر جو خدا به ڪريم مليو ٿئي، مديني جو مير به ڪريم مليو ٿئي، وري رب توکي مرشد به ڪريم ڏئي ڇڏيا هن. جيڪي مهربان آهن. اهي لفظ چئي مان پنهنجي جڳهه ڇڏيان، ڇو ته ڏسو محمد يوسف سهڻي سائين قمبر واري جوان جو غلام ته ان جي دل کي سڪون تڏهن مليو.